الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم اللہ الرحمن الرحیم بحق بسم اللہ الرحمن الرحیم یا حیو یا قیوم یا رب ذوالجلال والاکرام فسیکفیکم اللہ وهو السمیع العلیم بسم اللہ الرحمن الرحیم وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون اللہم انی اسألک بحق محمد وآل محمد اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم عبادت دی قبولیت واسطے سلوات محمد وآل محمد دے نال کیتی ہوئی محبت دے ثبوت دا نام سلوات ہے ساری سلوات بادشاہ دل و دنیا نگبان شریعت ختمی مرتبت نگران عزاداری شبیر یعنی امام زمانہ علیہ السلام دے ظہور دے سلامتی واسطے صلوات اس مقام طاہرت صدیقہ عالمین شاہزادی دوسرا ملکہ ملک ممکنات شفیع محشر یعنی مجلس کی وارث بیوی دی آمد خدمت کر کے صلوات لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن خوش قسمت وہ بندہ جس کو اللہ نے ایسا ہادی عطا فرمایا ہے بحکم نبی جدا ریکھن عبادت ہے چوپ باڑا امیر المومنین دی فضیلت اچھا میری آخر رسول فرمائی مولا رضا فرمائدن جاؤں گھٹا پتے ادھر دیکھو فضائل پڑھو میرے لاکے علی ایک سلمان پڑھ لو سید بادشاہ مولا فرما رہے ہیں جاؤں گھٹا دیکھو بنے نا فضائل پڑھو میرے لاکے علی کا فضائل پڑھ دے رہو سوڑا بنے دے چیرے کہتے رہو مولا فرما رہے ہیں دیکھو کس
یہ مطلب ہے چپ مارنا ٹھیک سر ہلانا ٹھیک تو نہیں مذہب میں آپ ہی ہلینا ہوں میں اس سے تنقید نہیں کر سکتا پیر فدا حسین شاہ لیکن سر ہلانا کا حکم آیا کتھائی پڑھ کے بیان کرنا سن کے بیان نہ کرنا یعنی کتھائی امیر المومنین واسطے نہ اللہ سر ہلانا دا نہ زبان خدا بولن والے رسول سے ہلانا چلو ایک فیصلہ کر لینے آئے چوپ کرنا لے بدے مستے جیڑے 5-7 بندے ہیں 7.5 سب بندے ہیں چلو تیرے ہاتھ آ گیا پچھا سب اچھے بندے بچ میں روایت سماعت فرماؤ حضرت عبداللہ بن مسعود سقفی ایسے قصیدے سماعت فرمائے کرو یاد حسین زمانہ بڑا مشکل آ رہا ہے شیعہ بستے ایک عام شخصیت نہیں صحابی بادشاہ مگر ایک آندہ ہے اور وقت بھائی جیرانی عزت عظمت صحابی محمد دے قلعہ کہنی عبداللہ بن مسعود سقفی ایک اس صحابی میں آقا نامدار دا جن سب تو پہلے کلام اللہ نو یعنی رسول اللہ تے آئے قرآن نو سر دے نال پڑے یعنی قرآت کی تھی مدینہ دے ہے نا مقام اس بندے دا ٹھیک ہے چلو ایک بچے واسطے حضور بھی جانتے ہیں عبداللہ بن مسعود بچے بلا صاحب بھی جانتے ہیں اپنی صاحب میں حکیم فقیر بھی چلو ایک بچے واسطے درد سے حسین مجلس سے حسین درد سے کربلا انہاں واسطے بات ہو گئی بھئی تو سب بندے واسطے دیکھو میں سارے بجمن چھوڑ کے تو سچی آسطہ واسطے روایت بھی پڑھنا دے تو سینا چہرے تو خوشی لایا ہو اتنا بندہ چلو سے حلال ہے میں ہمارا مان گیا بندہ امیر المومنین واسطے سیر اتنا کا حلال ہے نا جو فرشتہ نامہ اعمال لکھنا لکھ لے اللہ اے بندے قلبی علی نالا اے بندے آجوی سامنے آگے سلام کر کے انہیں یا امیر المومنین 4-5 دن تو ایک سوال ذہن گردش ودا کردہ اگر امر ولایت ہوگے میں سوال کر کے ودا جواب نہ پوچھ سکتا سبحان سبحان دینے بھائی حیاتی ہوئے نگری ہوئے چلو کھونا نارا صحیح یا علی دا نام تو لے لو اگر بندے جو پتہ لگ جائے محمد دے لیا دے کہ فرشتے کول بیٹھے ہوتے دے تو سب خوش ہوتے ہو یا علی کرتے ہو جھانک کے پلک بیٹھتے پاڑے چہرے اب دلوں خوش ہے نصیب بدتا ہی صرف تعریف سن کے پڑھنا رہے دنیا تو علی واسطے اتنا خوش بیٹھا ہے کہیں اس کا تو پتہ ہی کوئی نہیں اس خوشی ہے میں تیرے نام ہے ہمارے سلام جتنا رہے سرکار امیر المومنین وسیع پیغمبر یعنی علم دا دروازہ کھلا مسکرا کے فرمینے تے مسکراہٹ رکھی کرو چہرے تے ہاں یہ بھی معصوم دا فرمان ہے کوئی بندہ مومن کر کے بیڑے لات رکھے جو بال ابو آخ کے 10 روپے ہی نہ مانگ سکتے نہ ابو دی تریڑیاں کھبے سجے ہٹتے نہ معصوم فرمینے خود چہرہ رکھو دو اس اقنام میں چہرے کی خوشی دے ایک مومن دے چہرے کی علامت ہے دوسرا جڑیاں بری بری سلکتا پہنچ دیا اس بندے دا چہرہ محفوظ
24 घंटे वेट करता है, चेहरा अपना खराब हो गया, अगले बंदे सलाम का जवाब ना, ठीक है ना। मौला मुस्कुरा के फरमाया कुछ एक नहीं, मसऊद सकफी का बेटा है, जितने सवाल पूछ सकते हैं नहीं। मौला एक सवाल का जवाब मौला इतना ही चाहिए, फरमाया मैं मिंबर नहीं मंगेगा, तू सवाल कर। मौला क्या ज़बान तौहीद बोलने वाले रसूल ने तुम्हारे बारे एक इरशाद फरमाया था, जो समंदर दरियावां दी स्याहियां बन गईं, आलमीन दे सारे दरख्तां दियां कलमां बन गईं, फरिश्ते मलक जिन इंसान लिखे क्या नबी पाक दे लम मुतहर्रिक हुए ना, उन्हें फरमाया फिर भी मेरे भाई अली दी फजीलत दी तकमील नहीं हो सकती। बादशाह मुस्कुरा के फरमाया सदक़ता या नबी अल्लाह, सदक़ता या रसूल अल्लाह, जो अल्लाह के रसूल फरमाया सच फरमाया, जो अल्लाह के नबी फरमाया सच फरमाया। हाथ बन के मुस्कुरा के बादशाह मैं तेरे मनन वाले अचवा, ये सवाल नहीं, सवाल मैं हुण करना है। बादशाह फरमाया पहुंच आदा मौला ये जेड़ा मेरे सामने अली इब्ने अबी तालिब खड़ा है, इन्हां दे बारे में भी आखे जो फजीलत की तकमील कई फरिश्ते ते बंदे ते जिन नहीं पहुंच सकते। मुस्कुरा के फरमाते हाँ मेरे बारे अल्लाह के नबी ने इरशाद फरमाया। अरे यार ये सवाल में हुण करना है, हसनैन नहीं सवाल में होए जनाब हो रहा जो दुनिया के इतने फज़ैला दे मालिक है, हुण मैं ना बंदा रोड़ा केड़ा घोटना दा ते ये भुकेड़ा नहीं हलेगा। रिवायत सुन के मौला ये दसो इन्हां सारे फज़ैला जो वो फज़ैल केड़ा जेड़ा खुद अली इब्ने अबी तालिब को पसंद है। अरे जो इधर फज़ैल वो केड़ा फज़ैल है चाची? जल्दी वाला ज़माना है बेटा, कंप्यूटर वाली जिंदगी हो है। मुस्कुरा के बादशाह फरमाते हैं कोई तेरा एडा लंबा सवाल है। सोना जेड़ा ते सवाल पूछा जेड़ा मैं अली नो इतने फज़ाइल जो फज़ाइल अपना पसंद है वो जेठ ते हाड़ दी गर्मी आई छां छपरी दा उथे जी बिस्मिल्लाह खा छां छपरी दा उथे ना कोई नहीं, कोई थोड़ी जी झाड़ी दी कोई आई दो चार पत्थर दी ते विच कोई चादर दे कपड़ा दे विच लटका दिता गया। बादशाह फरमाया उथे फलाना दा मिंबर बनया गया, इत्थे मिंबर पड़ी कि अद्धा मिंबर हो गया, इतना पढ़िया गया, लेकिन पता कोई नहीं। कोई आया उसा के 40 मिंबर फलहान आई, कोई आके उसा के 36 फलहान बंदे फलहान तो वाकिफ नहीं, उदी का तो कामत क्या फिर फिदा जा ओदी हुज्जत क्या है, ओदा माथा क्या है, ओदी पोस्ट क्या है, ओदा दुनिया कोई पता नहीं फलाने इतने भी जड़ा लोग खा होता है आखा बादशाह ने मैंने फलाना दा मिंबर बनाया गया 9 फलान कितने फलान 9 फलान 2 2 4 6 2 8 ते कल्ला वो मिंबर आई उस कल्ले ते बैठे ना चले में 8वें फलान दो पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम पाक कदम रखे अली फरमा रहे अपना फज़ैल मौला अली खुद पे पढ़ते हैं। फरमाया यार फरमाने पाक नबी ने चमकती उंगलियां वाले हाथ नाल इलैया के मैंने इशारा किया, मैं नेड़े आया मुस्कुरा के दे चढ़ा उत्ते चढ़ा उसते आ जा मिंबर ते आ जा, मैं चढ़ गया बादशाह जब मैं आखिरी सीनत गया मेरे तो पहले नबी अपने आखिरी सीनत खड़े हो गए। अली अपना फज़ैल पर पढ़ते जेड़ा हसनैन दे बाबे पसंद है मोमिन हाथ ही तो नहीं कर सकते। अली की पसंदी है अपनी चोपी ले जरा गौर फरमाए पाक नबी फरमाते या अली जरा उत्ते आ जा। अली फरमाते कायनात के हसीन पैगंबर ने चमकती उंगलियों वाले हाथ मेरी बगल पा ले अल्लाह तेरे हाथ में पड़ी ना भाई बाहों कर दी थी नहीं। अली फरमाते मेरी बगल पा के नबी ने मैनू चाह लिया ते चाह के आखिया मन को मौला ओ फहाद
سال بیٹھی رہی عالیہ کی قبر استقبال توڑا ماتمی دا استقبال مشکل ڈاکٹر صاحب کتنے سال بیٹھی رہی ہے 35 سال بیٹھی ماتمیوں میں کوئی قبرستان نہیں باقی امیہ کا کنارہ کلی قبر ای امیر المومنین کی زخم دنیا میں دکھا جنرو صدقہ جناب فیصد حضرت حسین نقوی صاحب نے خود عمل پڑھیا آدھ رات دلے اٹھی لو 2 رکعت نماز حاجت جناب فیصد جناب اور حاجت پڑھنے کے بعد تسبیح سینڈ بھی پڑھو 110 مرتبہ سر کو امامہ لہا کے نبی آسمان تلے مناجات طرح ہاتھ بڑھا کے دعا مانگو فضا کے صدقے نال اللہ مومن بھی دعا قبول عام بی بی دنا جناب فضا جن رسول بیٹیا جن ولی بہن جن حسنین پوچھے نا بی بی پوچھے ہیں فضا سارا دن تو بیٹھے کام کرے نہیں فضا تھاک نہ پہنے موزمہ مقدسہ رئیسہ صدیقہ دے قدمہ دے ہاتھ رو رو کے شاہی فضا بیٹھی ہے بی بی تھکنا فطرت انسان ہے مگر جب تیرا حسین میرے گالج مانی پا کے آتا ہے نا اممہ فضا سبحان اللہ سبحان اللہ سال بیٹھی رہی ترائے کھانتی تھے ذرا ہر شیعہ سونے ندامت فطرے ذہنی بات آگئی روایتی قبلہ صاحب میں موجود ہیں میرے واسطے میرے سارے عدالی تشریف فرماؤ کئی سید امتی مومن ماتمی عالم چھوٹی بڑی کسے کتاب ہے روایت پڑھی ہوئے جناب فضا دے بارے جو 35 سال بیٹھی رہی ہے مولا دی دی خبر دے انہاں 35 سال گرمی کا ہی نہیں نہیں تو گال دا مجمع کر ہے اللہ نہیں رہا کہ انہاں 35 سال سردی کا ہی نہیں میں ممبر دی قسم نے کہیں راوی نہیں لکھیا جو فضا اپنے واسطے سردی تو بچن کان کمرہ بنوایا کوئی نہیں بنوایا تیری زندگیوں میں دن گزر منیا کربلا لینے نوحے پڑھی ترائے کام تیتے سبی بی دی قبر تے لگے تمام آدمی سہمان پہلا کام واجبات خدا میں یقینے میں نمازیت کھلا پڑھنا دوجہ کام فضا مشک بھر لے آتی ہے سارے کئی بندے شام دے زوار شاہی بیٹھے ہو سے میں نہ سکتے ہو کوئی نقطہ نشان چشمہ کوئی نیڑے ہے بی بی دے روزے دے کوئی چشمہ آئی ہو سامنے آلے پہاڑ آتے چلو چاہ کے تخاری مشک لائے رہے دی آئی بھری ہوئی چمین آتا سبحان اللہ مطمئن جی بھی چاہے ہاں مشک چاہے ہاں آ رکھے ہاں تسے بھیراؤ دی تسی بھیرن دے پہاڑ کوئی گزرے ہاں علامہ مویت امرو لکھنوی مسائل کی دنیا کی بہت بڑی کتابیں بناتی اور پھر میں نے ایک نوجوان گزرتے ہوئے کہ بار بار آپ روحاں تے ہاتھ رکھے پہچان کرتی رہی جنہیں پہچان ہو گئی یہ جوان اللہ جوان مرتے ہاتھ کر کے آگے الیہ بیٹا ہاں اگر تو تسا ہونے انہیں ہونے چھٹے چشمے تمہیں شکر میں تم سنجھے میں سجدہ پانی پیما ملک ہیتی روایت قبلہ نقلی صاحب پڑھ رہے ہیں آدھیے میں تن پانی پیما آدھا لمحہ میں پیاس کائی نہیں مگر کوئی آکھن دا انداز ایسا ہے کوئی راز ہوئے پیوا پانی جام بھرے کمب دے ہویا ہاتھ کیوں کمب دے آن زوفہ ضعیف دنیا کتنی ضعیف آئی کدی پوچھی کہیں پڑھنا لیتا اولادت رائے پتر دے بعد آئی مدینے نبی دا
ضعیفائی جس عمر مستورہ سفر دے قابل نہیں آگی پانی پیوایا سو اس پانی جوان پی لیا اس جیب میں چھات پر ہے فضا تسبیح اللہ ہاتھ کم دویا آپ روح کر بیٹا یہ تو اپنی جیب میں چھات کیوں پائے آدھے اماں تیری خستہ حالت نہیں تھی نہیں بندے نہیں سمجھے تو فضا کی وفا سن لیں تو شہادت پڑھیں ملو میں تیرے لباس کی خستہ حالت نہیں تھی لگتا کو بہت غریب ہے میں تیری کوئی مدد کرنا چاہنا سن سے فضا کی وفا تسبیح اللہ کم دو ہاتھ چاہ کے آگے خاموش دو جیوان مدد انا نچا میں تو جان دے نہیں میں کھاؤنا جائے ہر نبی دی باتیں وچ اور ظاہر وچ مدد کی تھی او علی میں بھین سکے شاباش ہون سن دے لگا پانی زندگی ہو پانی ہوئی شب اور زندگی میرا بھائی صاحب نے روڑ کر گیا تھا جائے ہر نبی دی مدد کی تھی او علی میں بھین سکے میں تیری مدد دی لوڑ نہیں اگلا لفظ سمجھنا پڑھے لکھے آزادا یاد ہے اماں میں پانی کی اجرت دیا دینا اگر میرا آپ اجرت دیتی میں دیا یہ لین والا میں نام لائے لینا میں اجرت دینا چاہنا آج یہ پیسے نہ دے یہ پانی پیمان کی اجرت دینا ہے نا جتھے کھڑا ہے جتھائی کربلا در منہ چکا میرے سامنے ہی کہ میری آنکھ جا ہائے او تیرا تسا بھجلے گھوڑے تلانا گادوں کی آدھی کھڑی ہو میرا گھر دا گھر تسا باندے لگیا سبحان اللہ باتوں نشید ہونے بیٹھ کرتا پھر حیاتی ہوئی جوان مولا زبان کاسی دے مولا اندر دے مشکل اے ہائی دوسرا کام بھائی صاحب اور کوئی سیدہ زادوں نے کوئی پوچھے ترائے کام جو نسل تریجہ کیڑا کام کر دیا پہلے سال ہے تریجہ کام کر دیا جنہیں آدھران ہو گیا دمشق دیا پہاڑا تو تریدیاں دیا آوازہ ہمڑیاں شروع ہو زخم رخسار تبدیل کرے علی کی دی تعویز قبر کدی سجا رخسار کدی خبا صرف رخسار بدل دیا نہیں رو کیا دیا بی بی میں نہیں تیرے دکھ بھول دے بی بی دی خبری چھوما جانا ہے ماں کیڑا میرا دکھ اس ویلے یاد آئی سن لے سو مسالہ دن کا جلسہ سنا والے ماتنی کیڑا دکھ یاد آئی فضا ٹکر نہ لیا رو گیا پیشانی اپنی دا خون صاف کریا رو گیا کہ بی بی میں نہیں بھولتا شام غریبان دی چانڑی رہا تیرا یتیمہ دا پارے دا چکر والے عباس نے لاج در میں کیا کھنا الحافظ سبحان اللہ والحفین میں بی بی تیرے برد کے دلانا نہیں بھولنا بی بی میں تیرا سجاد دا بھال لگی ہوئی خن چاہن دا نہیں بھولتا بی بی تیرے دربار نہیں بھولتے بی بی تیرے بازار نہیں بھولتے پوری رات دعا پڑھتی رہا نماز شب دا ویلا ہو پینتری سال گزر گئے بی بی جمعہ دی رات پہ لگتی چوی محرم دا دین اس زہرین پڑھی بیٹھی ہے بی بی کو بی بی اگر عمر دے وہ میں ایک لمحی تیری قبر تو جدا نہیں ہوں اگر تم اجازت دے میں زندگی دا شب جمعہ دا آخری چرا مسافران قبرستان میں اس نٹیلا بارن نجد دلی میں بولا سبحان اللہ مجھے دے چواب والا مدینے رات بیٹھا رہتا اما بالا دو سوٹیاں اما شکستان 15-16 کلومیٹر دا فاصلہ رات ہو گئی ایک دلہ ہو گیا تارے آسمان دے نمودار ہو گئے مجھ سے ضعیفہ بیٹھتی اٹھتی بسم اللہ دا سماں استاد مرہون اور اللہ صاحب پردیان دے تھاک کے بہرے آنا یا جھنڈ پر گیا تب پیچھا نہیں لیتی لیتی حسین کی دھی دی قبر میرا کہ رو کے آتے نراز نو میں مک گئی آتوائے دکھا مار دی حسین دی تو ناسا
قبرستان ہے نہیں آتے اتنا بڑا قبرستان ہے آمین آجوں میں دیرات ہے چراغ بانا لے آئے ودیان اپنے اپنے مرحوم سران چھڑا صاحب کہہ دی بیٹا آئی تو میں نہیں ایک دا چراغ امت اس ویلے کی آیا دی سفر دے رائی میں ٹورنا ہم سے میں نے دکھا نال مقایا ہے یوں ہو گئی ہوں حیران ہم نے سکایا دا ضعیفہ رو نہیں نا میں دس خیدی قبر دے چراغ نبی صاحب جے مومن سمجھ لے تو بڑی عبادت ہو جاسی کھڑا فاتح نفس آتا کھڑا سانس بھرے جناب الفضا لوگ جے سپاہی در بیٹھیا دی بیٹا اللہ جانے تو جان دیں یا نہیں آئی کوئی 35 سال پہلے حسین مدینے آلے دا ہے پترائی نا سجاد وہ بھی بڑی نشانی ہے جو اکھیاں جو رات روتا انہا قبرانی جائیں کہ وہ 4 سال دی بہن دفنا کیا میں نے 10 اگلے سجاد دی بہن دی کئی قبر ہے سبحان اللہ شاہی زندگیوں میں شاہد کہا اللہ محتاج نہ کر رہے سپاہی روح کے حجمہ صاف کر کے آ گئے اماں آ میرے نام آج بھی غریبی بستی پہ یہ اس کی خبر آدھی بیٹا روکنا پہلے میں نے دی غربت رسا کیے غریبی پہ بستی ہے اے آدھے کہ آ بیتی آ جائیں سیران دی چراغ نہ ہو سمجھے ہوا سجاد دی بہن اور شیعہ نوری ولی نام دا پتر ہاتھ پر دکھنا پیر والے شاہ تالی نے گئے جدہی دمشق گئے کرو بڑی سائن تو پہلے معصومہ دی ذریعے پہلے بی بی سکھ دی ہے کچھ دی ہے جناب فضا تو مدینیوں کا رنگ کوئی نہیں آیا شاباش کبھی زندگی ہو بیشا آ گئی جھان پئی نہیں میں کھڑائی پڑے ہوں سیران تو آ بیٹھی یا پروان دو وہ جو میں نہیں جاننا حضرت فضا نو کیا عقیدت ہے اس پاک گھر جھان پئی مختصر کا بیت قبر دے پتھر پہ چھوڑ دیئے بی بی بنت حسین میرا سلام ہو یادگار حسین میرا سلام ہو بزارت وچ اوکھی ٹرن والی میرا سلام ہو بی بی سلام دا جواب دیتا ہے جناب فضا نہیں سنیا قبر چونکیاں دی سکینہ دکھا موئی ڈالی تے نراز ہے قبر شو آواز آیا ہے گاڑی بھلا یتیم کہتے کیا سکینہ دے روبے پڑھتی رہی تیرے دور نہیں بھولتے یار دی رات تیرے پیو دی لاش کا دورنا نہیں بھولتا تیرا زندان نہیں سمجھنا نہیں بھولتا پوری رات نماز شب دا ویلا ہو گیا تاکہ بات تو فارغ ہوئی سوا پار دیں دا پنجی محرم قبر چون کے کمبدے ہاتھ رکھی بیٹھی بی بی موت بنی اکھی دے سامنے آئی یہ میری زندگی دا آخری چراغ جگہ میں تاری قبر تے باغی میں نہیں آمیں تے نرازنوں میں میری نوکری پوری ہو آواز آتے ڈاڑی تھائی میرے کول ٹیک کو مادی نہیں آئی نام نبی دی کو چاہدیاں وفا دی سند لما علی دی کو سفر شروع کیتا زہرین پنجی محرم دی اور نمازی اماتنی آپ پڑی بی بی دے سران دی سلامتی دا اما آمین قبر چونکے آدھی بیٹھی جی آنکھیں اماں آ گئی اماں کنے رات گزری ابھی آپ ہی بے چین رہی ہے میں نہیں روڑی رہی آئے غربت دمیر کیوں کی تئی بی بی اتھے بلی اکھیاں پہیاں بار ہو گیا تیری پاک مزار میں اتھے بلی اکھیاں تے ہاتھ دیوان والا کوئی نہیں میں دفناون والا کوئی نہیں آواز
آواز آئی قبر چو اما تو کوئی بے وارث ہے؟ اما تیرے وارث مدینے بیٹھے قبر چون کیا دیا سین کتھے مدینہ کتھے دمشق دا شہر کتنے 100 میل کا سفر ہے بی بی دی آواز دی اما اس سفر ہے تا ملک شام والے واسطے تیرے واسطے نہیں میری قبر دے سران دی کھڑی ہو مدینے منہ کر ساڑھ مار سجاد دینا میں عالم خیر علماء مزار اقدر سے سمت تلے نال وعدہ بھی کرتے ہیں آپ نہ آیا کہیں مجبوری تو بات کر ضرور بھیجے سے تاری زندگی ہو انشاءاللہ کہیں مجبوری تو آپ نہ آیا یہ وعدہ میرا بات کر ضرور بھیجے سے ایک اینی قبض ہاتھ رکھی کھڑی ہے پہلی حقل مارش مدینہ در منہ کر لے رو رو کیا دکھلیا سلطنت غیرت سلطان سجاد آپ والی زندگی ہو گئے بات کیا اللہ مان تیرے سرکار دی کڑی حالت ہے زہر ملی ہوئی سجے کرمٹ لمنتا دیان ہائے چاچا عباس کھبے کرمٹ ہائے علی اکبر میں تسا سارے دیا لاشاں چاچا کے ٹکڑے سنان سنان کے میں سجاد دفنایا ہے کربلا والو توڑے کوئی تا پنجی محرم دے کر دیتے ہیں آج مدینہ آنیوں ویکھو چالی بان دروازے میں رو دی ہوئی ہیں دھیاں دے سامنے گلے حقلہ پہ مرے نہیں تو فضا پہلی کلمانی بادشاہ سجادہ دن باکر جی میں جی بابا امان ساڑھ بہنن ساڑھ بھیران میرا تقیہ چاو میں نے بستر بیماری کو گفا اور میرا چہرہ کرو شام والے پاس ہاں اے این بیٹھے یہ اشارہ ہاں اے این بیٹھے این اندو فضا دوچی حق کرماری رات ماندی پئی اکھیاں دی فضا دا کوئی زمانہ بادشاہ نہیں جان رہا ہے یعنی فضا دیس وفائی یاد آئی فضا دوجی حقل مار کے آگئے ہیں دمشق دے آموڑا دا مقتول سجا اللہ مان ہر بندے حقل نہیں سمجھی فضا تیجا میں کیتا رو رو کے اکھیاں صاف کر کے ٹھڑا صاف کر کے آگے کھڑیے اور علی دیاں دیاں دا مہاری سجا لبائک اماں کا سجی ہو گئے کوئی زندگی ہو گئے کچھ آتا ہے اللہ زندگی دے باکر دی آواز پیاں دیے بابا کیڑی مان لبائک جیو پر جدی درہ مولا دی آواز پیاں دیے باکر میں لڑیا میں تینوں اپنی ماں دا تعارف کروانا شیعہ ماتمیوں پتر روحان آلہ کے فرمیندر مدی انگلی دے درمیان میں باکر دی آواز بیان یہ بابا ایک
اجازت امامت نام شام دے باہرو پہنچائیں استاد فرمیدیان یارہ قدمت ایک مزار دے قاتل جناب باکر پہنچے این زخمی متھا فیضا بی بی دی قبر دچایا رو رو کے آگے بیٹھئے بی بی سکیت ہے مرضی آلے ہیں کوئی آوے یا نہ آوے باکر دی آواز آئی السلام علیکہ یا جارت اللہ میں کلائی نہیں پڑھا گتلی صاحب جو فیضا بھول گئی ہوئے نالے چلائی باکر آگے جھکاؤ پہلے دائی چوہا دعا ہے پروردگار اللہ